السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت دے وچ اڄ آلی ہک ویڈیو دے نال۔ جی دوستو، تساں ݙٹھا ہوسی کل the social media دے اتے ہک خبر چلدی کھڑوتی ہے کہ شوکت بھکاری روڈ ایکسیڈنٹ دے وچ ہلاک تھی ڳئے۔ تساں آپ ݙٹھی ہوسی خبر۔ تاں دوستو، جیڑھا اے شوکت بھکاری ہے، اے ہݨ مشہور ہے۔ شوکت بھکاری ملتان دے وچ زیادہ تر اے بھیک منگدا ہے۔ ایندا حادثہ کتھاں تھیے، اے ہݨ میں تہاکوں ݙسینداں۔ اصل وچ رہوݨ والا ہے مظفر گڑھ دا علاقہ شاہ جمال، شاہ جمال دا رہوݨ والا ہے میران پور دا۔ اے کل موٹر سائیکل دے اتے اپݨا کہیں کم کار واسطے ویندا پیا ہئی تے جیڑھے ڳئے اپݨا اڳاں، اس جگہ دا ناں ہے جھنگر ماڑا، اتھاں ایندا ایکسیڈنٹ تھی ویندا ہے ہک لوڈر رکشے دے نال۔ اتھاں اے شدید زخمی تھی ویندا ہے، لوگ کٹھے تھی ویندن، خون ایندا ٻہوں ضائع تھی ویندا ہے، 1122 والے آندن، لیکن ایندا خون ٻہوں ضائع تھی ڳیا ہے، اے فوت تھی ڳیا۔ جی دوستو، اس بھیک نال کروڑاں روپے کٹھے کیتن، کروڑاں روپے۔ اس ٹائم ہی اس the bank balance جیڑھا ہئی، 1 کروڑ توں زیادہ ہئی۔ ݙو ایندیاں کوٹھیاں ہن۔ ہک کوٹھی، او آپ ݙسیندا ہے کہ ہک کوٹھی میݙی ملتان دے وچ تے ہک کوٹھی شاہ جمال دے وچ۔ کروڑاں روپے مالیت دیاں تے اے کوٹھیاں ہن۔ اس توں علاوہ اس the bank balance, کجھ دوست ݙسیندے پئن کہ اس بھیک نال کجھ رقبہ وی گھدا ہے۔ ہک ہݨ ایندی بیوہ ہے، چار ایندے ٻچے ہن دوستو۔ ہݨ اساں لوگ اے نہیں سوچیندے کہ بھئی اے بھکاری بݨا کیوں ہے؟ ایندی تعلیم میٹرک تعلیم ہے۔ شاید تساں دوستاں ویڈیو ݙٹھی ہووے، جیندے وچ او آہدا ہے کہ میں جݙاں میٹرک کیتی ہئی، میں اپݨے علاقے دے ایم این اے اس ٹائم ہئی جمشید دستی، میں انہاں کول ڳیاں کہ مہربانی کرو، میکوں کوئی نوکری ݙیو۔ لیکن انہاں آکھیا، یار، توں کیا کریسیں نوکری کوں؟ تیݙی تعلیم کونی، یہ کونی، وہ کونی۔ ٹرکا چھوڑائی۔ اس ایکوں نوکری نہیں ݙتی۔ کوئی ٻہوں وݙی نوکری تاں نہیں منگدا، بھئی کوئی نوکری ہووے پئی جیڑھی بھئی میں اپݨے ٻچاں دا پیٹ پال سڳاں۔ مختلف سیاستداناں کول وی اس ٹرائی کیتی ہے، محکمہ دے وچ ٹرائی کیتی ہے، کتھے نوکری مل ونڄے، لیکن اس کوں نوکری نہیں ملی۔ لیکن بندہ ذہین ہئی، لائق ہئی۔ انگریزی ٻولیندا ہئی، پنجابی ٻولیندا ہئی، اردو ٻولیندا ہئی، سرائیکی تاں اوندی اپݨی مادری زبان ہئی دوستو۔ تے اس احتجاجاً بھیک منگݨی شروع کیتی ہاوے، احتجاجاً۔ حالانکہ اس دا تعلق ہک اچھے خاندان نال ہے، کوئی بھکاری خاندان نال اس دا تعلق کونی، اچھے خاندان نال تعلق ہے۔ لیکن اس ابتدا ملتانوں کیتی بھئی چلو اتھاں میکوں ݙیکھے کوئی نہیں، لیکن میں احتجاجاً بھیک منگدا پیاں کہ شاید کہیں سیاستدان کوں، کہیں کوں کوئی ترس آ ونڄے تے میکوں نوکری ݙیون چا۔ لیکن اس کوں کہیں نوکری نہ ݙتی۔ ملتان اس ابتدا کیتی تاں اس ٹائم روپے دا دور ختم تھی ڳیا۔ وت یار اس ٹائم روپیہ تاں ہوندا کہیں کول کونی۔ لوگ میکوں کوئی 10 ݙیندا ہئی چا، کوئی 20 ݙیندا ہئی چا۔ شروع دے وچ 5 والا نوٹ ہی چلدا ہئی، میکوں 5 روپے ݙیندے ہن چا۔ بہرحال اس آکھیا میں ٹارگٹ رکھیا ہئی 1000 روپیہ ڈیلی دا۔ 1000 روپیہ اس کوں ڈیلی اے اپݨا ایندی انکم ہئی۔ 30,000 روپیہ مہینہ اے کماندا ہئی۔ موبائل دا دور آ ڳیا۔ اس توں بعد جیڑھا ہے، اے پہلی اس ویڈیو جیڑھے بݨائی، اس آکھیا میرا 18 لکھ روپیہ بینک دے وچ کھڑوتا ہے۔ اس اپݨے سارے ڈاکومنٹس بینک دے ݙکھائے بھئی کھڑوتے نیں، کوئی ایف بی آر والوں دے نوٹس وی ملے نیں، انہاں دا ہی سامنا کیتا ہے۔ اس آکھیا میں کسی ڈاکہ نہیں مارا، میں اپݨے ہتھ نال تے اللہ دے ناں تے کمائے۔ جیڑھی میری کمائی ہے، اے میکوں لوگاں ݙتی ہے، اللہ دے ناں تے ݙتی ہے۔ میں کوئی اپݨا ڈاکہ کتھائیں نہیں ماراں۔ نمبر 1۔ نمبر 2، بھیک منگݨا کوئی اچھی ڳالھ نہیں۔ روز محشر جیڑھا بھکاری ہوسی، اوندے اتھاں متھے دے اتے کالا نشان ہوسی۔ محنت مزدوری وی کر سڳدا ہے، سارا کجھ کر سڳدا ہے، لیکن جس لے اس کوں اے لت لڳ ڳئی ہے بھیک منگݨ دی، لوکاں دیاں ڳالھیں وی سݨنیاں پوندین، سارا کجھ سݨنا پوندا ہے۔ سوشل میڈیا تے جیڑھلے آئے، تھوڑا ایکٹیو تھی ڳئے۔ جیڑھے ہوٹل تے ونڄے، او آہدے میں کول تاں پیسے وی نہیں گھندے۔ ہر کوئی ڄاݨدا ہے شوکت بھکاری آ کے، کیونکہ سوشل میڈیا دے اتے جیڑھلے وائرل تھی ڳیا ہے، ہر بندہ اس دی ویڈیو ݙیہدا ہے، پتہ ہوندا ہے بھئی شوکت بھکاری ہے۔ اے جݙݨ وی کوئی سوشل میڈیا تے آندا ہے، پہلے بسم اللہ الرحمن الرحیم، پہلے اللہ دے ناں کولے شروع کریندا ہے۔ انگریزی چ تے اردو چ تے سرائیکی چ لڳا رہندا ہے۔ اس توں علاوہ دوستو، جیڑھا اے شوکت بھکاری ہے، اے ہݨ تنگ ہے۔ او خود وی اس چیز کوں تسلیم کریندا ہے کہ اے ذلت بھری زندگی ہے، اے کوئی اچھی زندگی نہیں۔ خود تسلیم کریندا ہے کہ اے اچھی زندگی نہیں، ذلت بھری زندگی ہے۔ او چاہندا ہے کہ بھئی میں اس لعنت بھری زندگی توں نکل ونڄاں۔ ہک ہفتہ پہلے اس ہک ویڈیو بݨائی ہئی، اے جیڑھے صاف ستھرا پنجاب والے نا، انہاں دے نال رل کے۔ او آہدا ہے، مریم نواز صاحبہ کہ مہربانی کرو کہ میکوں کوئی نوکری ݙیو چا جو میں ایں ذلت والی زندگی کول میں جان چھڑاواں۔ اے ویڈیو تساں ݙیکھو، او خود کیڑھی گزارش کریندا پئے، اے ݙیکھو ݙیکھݨ۔ ہے کہ آپ شوکت بھکاری کو اگر بھیک منگوانا چھڑواتے ہیں، مجھے اس ذلت سے چھڑوانا چاہتے ہیں، تو میں بھی اس UC 56 کی ٹیم کا میں بھی ورکر بننا چاہتا ہوں، تاکہ میں بھیک جیسی لعنت کو چھوڑ کر مریم نواز صاف ستھرا پنجاب کی دہائیاں ݙیواں۔ یہی اچھا کام ہے، بھیک مانگنے سے بہتر ہے کہ میں UC 56 کے جی دوستو، اتھاں ݙیکھ گھدا ہے۔ اے خود آہدا ہے کہ بھئی میکوں کوئی نوکری ݙیو چا جو میں ایں ذلت والی زندگی کول میں تنگ ہاں، میں ایں ذلت بھری زندگی کول نکل ونڄاں۔ کہیں اس کوں نوکری نہیں ݙتی۔ ڳالھ اے ہے کہ معاشرے دی وی دید مارو، اے تاں صرف میٹرک ہے۔ کتنے پڑھے لکھے، ڈبل MA، triple MA، اعلیٰ اعلیٰ ڈگریاں گھن کے ودے۔ کوئی محنت مزدوری کریندا کھوتے، کوئی ریڑھی لئی ودے، کوئی کیویں۔ کیا او سارے شوکت بھکاریاں کوں پھرنا شروع کر ݙیون؟ نہیں۔ لیکن ساݙی گورنمنٹ کول ہک اپیل ہے کہ ساݙے جیڑھے اے پڑھے لکھے نوجوان ودن، کم از کم انہاں دا کوئی روزگار دا مسئلہ بݨایا ونڄے۔ ہݨ سکولاں کوں پرائیویٹ کریندے ویندن، ہسپتالاں کوں پرائیویٹ کریندے ویندن، بے روزگاری ودھدی ویندی ہے۔ ساݙے کتنے نوجوان پردیس دے وچ تھݙے دھکے کھاندے ودن، ٻالاں ٻچاں توں دور ہن۔ انہاں پردیسیاں کول پچھ کے ݙیکھو کہ زندگی کیویں بسر کریندے پئن۔ خدا نخواستہ کوئی پاکستان دے وچ فوت تھی ونڄے، او نہ قل تے آ سڳدن، نہ جنازے تے آ سڳدن۔ ہݨ یقین کرو، میرا بیٹا دبئی رہندا ہے، دوستاں کوں پتہ ہے۔ میرے والد صاحب فوت تھئے، او نہیں آ سڳا۔ میرے سالا فوت تھئے، او نہیں آ سڳا۔ میری سالی فوت تھئی ہے، او نہیں آ سڳا۔ تے اے جیڑھے پردیسی ہوندن نا، اے بڑا اوکھا پردیس کٹیندن اپݨے پچھلوں دے سکھ واسطے۔ اگر پاکستان دے وچ روزگار دے مواقع ہوون تے یقین کرو ساݙے اے نوجوان ٻاہر نہ ونڄن۔ ہݨ جیڑھا اے حالیہ سیلاب ہے، اس دے وچ کتنے گھر برباد تھی ڳئے، کتنی اموات تھی ڳئی، کتنے لوگاں دے گھر لڑھ ڳئے، سارا کجھ لڑھ ڳئے۔ ہݨ انہاں کوں ولا اپݨے گھر بݨیندے، اس مقام تے آویں، پتہ نہیں کتنا عرصہ لڳسی۔ اے گورنمنٹ دا ہک پروگرام ہے، اپݨی چھت آلا۔ ساݙی اپیل ہے گورنمنٹ کول کہ انہاں غریب لوگاں کوں امداد ݙتی ونڄے، انہاں دے گھر بݨا کے انہاں کوں ݙتے ونڄن، نہیں تاں انہاں کوں کوئی روزگار دا سلسلہ ایسا بݨا کے ݙتا ونڄے کہ اے اپݨا ٻال ٻچاں دے پیٹ تاں پال سڳن۔ یقین کرو، فوٹو سیشن تھیندے ودن۔ کجھ ساݙی گورنمنٹ سوچے، گورنمنٹ تاں ݙیندی ہے، لیکن اڳوں جیڑھے کرتا دھرتا ہن، او صرف اپݨے لوکاں کوں نواز ݙیندن تے جیڑھے مستحق ہن، او رہ ویندن۔ مستحق لوک پٹیندے کھڑوتن سوشل میڈیا دے اتے، لیکن انہاں کوں امداد نہیں ملدی پئی۔ چند لوکاں کوں ملدی پئی ہے، نہیں ملدی پئی۔ کشتی آلاں ݙیکھو ظلم دی انتہا کر ݙتی ہے۔ ہک تاں گرفتار ہی تھی ڳئے کشتی آلا، جئیں دریا دے ادھ وچ کشتی روک کے اس آکھیا انہاں کرایہ کڈھو، اتنا کرایہ گھنساں۔ ظلم دی انتہا ہے نا۔ تے ساکوں روزگار، باعزت روزگار اگر مل ونڄے نا، تاں ساݙے معاشرے دے وچ اے جئیں شوکت بھکاری جنم نہ گھنسن۔ حقیقت ہے۔ باقی جیڑھے بھکاری ودن، تہاݙے سامݨے ودن، ایکوں مستحق نہیں، پیشہ بݨایا ہویا انہاں لوکاں۔ انہاں کوں قرار واقعی سزا ملݨی چاہیدی ہے۔ ڳلیاں دے وچ جیڑھے بھیک منگدے ودن اور انہاں دے وچ اے عورتاں جیڑھیاں ودین، اے اکثر جرائم پیشہ ہن۔ گھراں دے وچ ونڄن، ریکی کرینی ہن، ݙسیسن فلاں گھر دے وچ اس ٹائم مرد کونی۔ کوڈ ورڈ ہن انہاں دے دوستو، ہک بندہ ݙسیندا پئے انہاں دے کوڈ ورڈ ہن۔ گھر ویسن، ݙیکھسن نا بھئی عورتاں ٻیٹھن، مرد کونی۔ او فون کریسن ٻاہر مرداں کوں کہ میڈیکل سٹور تے جیڑھا نا صرف گولیاں ہن تے کیپسول کونی۔ ٹھیک ہے نا؟ او سمجھ ویسن کہ صرف عورتاں ہن گھر دے وچ، کوئی مرد کونی۔ اس طریقے نال وارداتاں تھیندیاں پئن۔ میں کل ہک ویڈیو ݙیہدا ٻیٹھا ہامی، ݙو خواتین ہک دکان تے ڳئیاں، سونے دی انگوٹھی لکا گھدی نے۔ دکاندار اس کوں آکھیا، اتھاں سونے دی انگوٹھی ݙے۔ اس کوں ڳالھیں وی کڈھیاں نے، او عورت جیڑھا نا سونے دی انگوٹھی ݙتی، کیڑھی عزت رہ ڳئی؟ جیڑھے اوندے گھر آلیاں تک ویڈیو ویسی، کیڑھی عزت رہ ویسی؟ کجھ انہاں عورتاں کوں وی سوچݨا چاہیدا ہے، جیڑھے اے بھکاری بݨے ودن، انہاں کوں وی سوچݨا چاہیدا ہے کہ معاشرے دے وچ باعزت طریقے نال روزی کمائی ونڄ سڳدی ہے، بھکاری پن نال نہیں کمائی ونڄ سڳدی۔ اللہ پاک ساراں کوں ہدایت ݙیوے، اللہ پاک نیک رستے تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ اساں دعا کر سڳدے ہیں۔ اللہ پاک شوکت بھکاری جیجیاں وی ہئی، اللہ پاک اس کوں اپݨے جوار رحمت دی جگہ ݙیوے، لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے۔ دعا ہی کر سڳدے ہیں۔ جی دوستو، ملسوں وت کل انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔